نورعلی جان میگه سه برارو شریک شد. خب. شریک شد، گفت چیز کار کنیم، چیز کار کنیم؟ 3 لک روپی پیسه بود، هزار سه شی، نفر 1 لک. چیز کار کنیم؟ گفت بید نانبایی جور کنیم. آره. خو نانبایی جور کردن، یک چند وقت کار کردن، دید که نه، حیات آمد، حیات آمد. خب. گفت این نانبایی تو امر داره؟ آره. این نانبایی تو امر فعالیت، جواز کار داره؟ گفت برار، گفت پیش از من نیه، پیش خلیفه مه. گفت برار کته مه رفته، مو سه برار شریک شدیم، برار کته مه رفته، جواز پیش از اویه. نه، گفت نانبایی تو بسته، دیگه نانبایی کار نکن. خو نانبایی بسته شد، دی برار کتیش آمد، گفت چیز کار کنیم؟ گفت برو پیش وکیل نانبایا، برو که تو کار تو رو جور کنه. اونجا رفت 1 لک روپی رشوت طلب کرد. 1 لک روپی میدی بیدی، نمیدی دیگه نانبایی تو بسته یه. خو 1 لک روپی او رشوت داد، 1 لک روپی هم ده جواز، آخر نانبایی هم نچلی، دی 2 لک ضرر. آره. خو 1 لک روپی از ای مندی، سه برارو. گفت چیز کار کنی ایره؟ گفت بیا امیره، امی 1 لک روپی، گفت اگه سه نفر تقسیم کنی هیچ چیز جور نمیشه. بیا امیره یک نفر مو بگیری که کار یک مو جور شه. خو کی بگیره ای پیسه را؟ آره. کی بگیره؟ گفت هر کی یک دروغ قنیرتو گفت مو بگیره. دروغ چی؟ دروغ قنیرتو. قنیرتو. یعنی دروغ که ده راست برابر باشه. خب. یعنی دیگه آدم راست گفته نتونه، بگه این دروغه. یعنی یک قناعت شی را حاصل کنه، قنیرتو. آره. احسن. خب. خب، همین برار ریزه‌ش گفت ما خوب یک دروغ قنیرتو یاد دارم. خب. خب، بگو. گفت چیزی؟ گفت برارو، همو وقت که شما نبودین، ایران پاکستان بودین، گفت حاتم یک نرخرو آورد. خب. گفت این نرخرو همو تو تکړه نرخرو بود. تیرماهی سر ازی گندم بار می‌کردیم، می‌بردیم آسیا، از آسیا آرد کرده پس می‌وردیم در خانه. خب، گفت دیگه چی؟ گفت دیگه اول بار گفت سر ازی ادکو بر می‌کردیم. خب. گفت اول بار، گفت سر ازی از بس ادکو بر کردی، پس شانه ازی زخم شد. آره. هزار رقم دوا و درمون کردیم، جلال جان. این نرخرو مرغ خراس بوده. آره دیگه، نرخرو مرغ خراسه دیگه، نرخرو مفهمن دیگه. خب. پاک مفهمن، خو تیر خو میاره. آره، خب. خو جلال جان، این نرخرو پس شانش زخم شده، چی زخم، هر رقم دوا و درمون کردی جور نشد. خو حاتم گرفت، گفت چیز کار کنیم بچکشو؟ میره یک خسته زردالو رو گرفت، خشک کرد، ایره میده کرد، میده کرد، ده پس شانه نرخرو ده سر زخم پرته کرد. این زخم ازی رو بسته کرد. یک چند وقت بعد دی زخم ازی رو واز کردیم، سی کردیم توت خری زخم ازی خوب شده. والغت یک درخت زردالو تمیز کرده. از پس شانه نرخرو درخت زردالو سبز کرد. خب. ای همو تر زردالو کرد، همو تر زردالو کرد که دیگه جل الخالق. آره. خو هر کس از راه تیر می‌شد، یک قلوخ می‌زد، زردالو تا مفتاد، زردالو مخورد، مورفت. هر کس از راه تیر می‌شد، یک قلوخ می‌زد، زردالو تا مفتاد، مخورد، مورفت. زردالو خلاص شد. حاتم گفت تو باش، ما ده پس شانه نرخرو بال شم که همینجی چیز خبره. آره. رفت سی کد، به به، قلوخ قلوخ که پاک شدیار جور شده. ها. او چیز کار کنیم، شدیار خوب، زمین شدیار، ایره کشت کنیم. آره. چیز کشت کنیم؟ خربوزه. خب. ده سر شانه نرخرو. سر شانه نرخرو خربوزه، دروغ قنیرتوی دیگه. آره. سر شانه نرخرو پالز خربوزه. خربوزه ایره جور کرد که یک واده کشت کرد که یک واده چی خربوزه. هر خربوزه که همه قصه. دور از دل شما. دور از دل شما. آره. خو ایره حاتم گفت باچه، گفت برارون تو هم نیه، همی یک دانه اولی زیر بیا که بری در خانه قد چا بخوری. خب بیا که بری. ایره آوردی در خانه هم دم سر دسترخویش، حاتم چاقوی داماتی خو بر کرد از کمر خو. خب. کمی زد ده خربوزه، این خربوزه قاش چاقو افتاد ده منه خربوزه. آستین خو بر زد، دیس خو انداخت ده منه خربوزه، هر چی پالید نیافت. گفت باچه، این چاقوی داماتی رو باید پیدا کنی. آره. کمر خو بسته کو تا شده خربوزه. من کمر خو بسته کردم، بچه جوان. آره. دیگه هر کاری که آتای بگی باید کنم دیگه. تا شدم ده خربوزه. منه خربوزه رو سی مونم عجب شاری. به به. خو این سو برو، او سو برو، این چاقوی آتای باید پیدا کنم. آره، خود دیگه. سی کردم یک دو نفر لولو لولو شده، ایسو اوسو موره. والله از امیا پرسان کنم خوبه، امیا ده تپ برابره. پیش رفتم، گفتم او برار، بچی سرگردو ویلو بچی؟ گفت وای برار، پرسان نکو، سوال نکو. تو اینجا چیز مونی، نو پیدا شدی؟ والله گفتم آتیم یک چاقو رو گرفت، خربوزه رو قاش کنه، چاقو افتاد در خربوزه، آمادم رو پیدا کنم. ای گفت برار، این شار خربوزه یه. از من 40 شتر قد بار خو گم شده، پیدا نمی‌کنم.